زندگي جي صحرا ۾ هن جا ٿڪل قدم نيٺ بيهي رهيا. شاعري جي آسمان تي پنهنجي موجودگي جو منفرد احساس ڏياريندڙ سنڌ جو خوبصورت شاعر حنيف عطر به وڇوڙي جو ورلاپ ڏئي هميشه لئه هليو ويو. توڙي جو هو جهڏي جي سرزمين ۾ هاڻ مٽي اوڍي آرامي ٿي چڪو، پر سندس شاعري هميشه موجود رهندي ۽ پنهنجي هجڻ جو احساس ڏياريندي. اڄ کيس ڀيٽائن جا گلاب آڇيندي هن جي شاعري پيش ڪريون ٿا. دل جو قانون ۽ اصول آهي، عشق ۾ هر سزا قبول آهي. تنهنجو آهي مزاج پٿر جو، تو اڳيان عاجزي فضول آهي. ڪو ته ڊوڙي ٿو مال زر جي پٺيان، پيار پنهنجو مگر حصول آهي. مسڪرايون ٿا روز پر عطر، دل اندر ۾ گهڻي ملول آهي. لٿو خواب ۾ ڇا حنائي غزل، ٻڌو رات مون کان ڀٽائي غزل. ڌريا جي اڱڻ تي اوهان پيرڙا، وئي چنڊ جي ٿي سهائي غزل. هتي پيار واپار بڻجي ويو، هتي عشق جي ڪل ڪمائي غزل. اجايو آ لفظن جي جادو گري، اندر جي گهري ٿو سچائي غزل. مان شاعر محبت جو عطر رڳو، منهنجو گس پرين گيت وائي غزل. آس جو هر ڏيئو شهيد ٿيو. وار جو طوفان جو شديد ٿيو. پنهنجي هر هوڏ تي رهيو قائم. درد ثابت سندس يزيد ٿيو. جهول پنهنجا ڀري هو آيو هو. چين هن کان نه پر خريد ٿيو. مرڪ تنهنجي چپن تي رات ڏسي. چنڊ تنهنجو اچي مريد ٿيو. تنهنجو هر واعدو اکين تي پر من اڃا ڪو نه پر اميد ٿيو. هئي روٺل ڪائنات عطر کان تنهنجو جلدي ورڻ مفيد ٿيو. سنگ مرمر جو بدن ۽ قد سٺو، هو نگاهن کي لڳو بيحد سٺو. ٿي سگهي ٿو مختصر هر فاصلو، جيڪڏهن دل ۾ هجي مقصد سٺو. ڀروسو ڇا لئه ڪرين ٿو ايترو، ناهي ڪو انسان سو فيصد سٺو. مسڪرائيندين ويو ٿي دار ڏي، تنهن ڪري دل کي لڳو سرمد سٺو. پيار جو پيغام ڏي عطر رڳو، وقت تي ڪو ٿي سگهي ٿو بد سٺو. عذابن جي ٽانڊن تي تون نچ اڃا، بدن جو اگهاڙو ٿئي سچ اڃا. ڏينهن جي حياتي جو آ مسئلو، هوا جي چوڻ ۾ نه تون اچ اڃا. ڀلا دير ايڏي ڪٿي آهي ٿي، ستارا ٿا چمڪن پرين ڳچ اڃا. ڪٿي رنگ عاطر چڙهيو عشق جو، بٺي جي سرن وانگيان پچ اڃا. عڪس تنهنجو ٿو جا بجا ڏسجي، ٻيو زماني ۾ هاڻ ڇا ڏسجي. مان انڌيرن ۾ ڪو نه ٿو ڀٽڪان، مون کي هن ۾ پيو خدا ڏسجي. منهنجو ٻچڙو جناح ۾ آ داخل، معجزو تنهنجو اي خدا ڏسجي. آئون سورج جي ديس ۾ آهيان، تنهنجي زلفن جي بس گهٽا ڏسجي. آهي لڙڪن جو سلسلو جاري، ٿي اگهامي ڪڏهن دعا ڏسجي. دل جي خواهش اڃا به آ ساڳي، تنهنجي هر بار هر ادا ڏسجي. جو مڪمل آ حسن جو پيڪر، مون کي هن ۾ پيو خدا ڏسجي. ديپ عاطر وفا جو ٻاريو آ، ٿي نه ويري وري هوا ڏسجي.